ته اسان جو ڏسو ٻوڏ متاثر اسان جو سهڻو ماسات ذيشان علي گاڏهي جيڪو هينئر پنهنجي دڪانن جي ڀرسان ويٺو آهي ۽ هي آهي خيرپور ناٿن شاهه جي ڪنڊيشن جيڪو تقريبن 3 ڪلاڪن جي اندر سڄو شهر ٻڏي پاڻي جي لپيٽ ۾ اچي ويو آهي. هي اسين هينئر مير حسن روڊ کان هي کوهن واري پاسي کان اسين بيٺا آهيون هينئر، جيڪو هينئر ڏسو کوهن جا نشان ڏسو. هي ٽرانسفارمر آهي اسان جو، اهو ڏسو. هتان وري هي آهي سڪندر کوهاري جو پيٽرول پمپ. هي آهي مين رستو، مين روڊ مير حسن وارو، جيڪو هينئر پاڻي ان تقريبن 8 فوٽن تي بيٺو آهي. اسان هينئر ويٺا آهيون خيرپور ناٿن شاهه کان. توهان کي سڀني دوستن کي هيء خيرپور ناٿن شاهه جو جيڪو منظر ته نه کڻي چئجي، جيڪا ڏک واري گهڙي ۾ ۽ هي اسان جا جيڪي دڪان آهن اهي سامهون مير حسن روڊ کان جيڪو تقريبن 2 فوٽ جي فاصلي ۾، فوٽ 1 جي فاصلي ۾ دڪانن کان پاڻي هيٺ آ يا ڏيڍ فوٽ آ يا فوٽ هڪڙي جي فاصلي ۾ اهو منهنجو گهر آ. مير حسن روڊ جا ائين تازا صورتحال اوهان دوستن جي آڏو ڏسو. هي آهي خيرپور ناٿن شاهه جي ڪنڊيشن. هي سامهون اوهان کي اسين جروارن جو ڳوٺ ڏسيون پيا، جيڪو جروارن جو ڳوٺ آهي. هي.